ترتیب سرا۔ لہتے منندی چاہے۔ لہتے نند۔ اے وہی چست کن، وہی۔ پوسٹر چست کنگا۔ داشت تو جل۔ اے چکن یار کیا با؟ آئی۔ دیما بکنزے پدا ہن کیمرہ من کن۔ رول ایش انت کہ گیم برتری لیب بوگ ءَ، انچو کہ اولی میچ بوتگ، شما دیستگ ات، اولی گیم یک ٹیمے ءَ کٹت، دومی گیم یک ٹیمے ءَ کٹت و سیمی گیم ءِ سرا لیب بی۔ سیمی گیم ءِ پوائنٹ اگاں انکس برابر بوتن، گڑا آ لیب ءِ سرا وتی سرا فیصلہ کنگ بی۔ باقی اگاں دوئیں گیم واضح برتری یک ٹیمے ءَ برتاں، آ وقت استیں آلریڈی گیم ءَ ٹیم ءَ دوئیں گیم کٹتگ۔ کامن بال، کامن بال کسی ریفری ءِ کرا کامن بال استیں۔ ہر جاگہ یک مسئلہ انچی بوت کہ اودا ریفری ءِ واسطہ مشکلات پیداک بہ باں، اودا ریفری کامن بال ءَ را کستیں آسانی ءَ گوما زرت کنت۔ باقی گراؤنڈ ءِ توکا اگاں کھلاڑی یا کسی ءَ مسئلہ چیزی بو، آئی ءَ کھلاڑی گپ جت نہ کن ریفری ءِ گوما۔ ریفری ءِ گوما صرف آئی ءِ کپتان گپ جت۔ کپتان کہ استیں اے سگنل ءَ بداں، وھدے کہ اے سگنل ءَ داں ریفری دوبارہ داری۔ لیب ءِ دارگ ءِ صورت ءَ آئی ءِ جائز مطالبات ءِ سرا آ کسی ریفری ءَ گوں گپ جاں، بغیر ایشی ءَ کہ استیں ہچ کھلاڑی ءَ را اجازت نہیں۔ و گراؤنڈ ءِ یلہ دیگ و ڈن ءِ روگ کجام بھی معاملات ءَ آ ٹیم ءَ را ہم فارغ قرار دیگ بی۔ و جھنڈا بردار جو کہ استن ڈپٹی ریفری، آ ہم سیمی، دومی و سیمی ریفری آں۔ آہانی فیصلہ ہم اٹل ایں۔ و ریفری ہماہانی فیصلہ کو بندوک ایں۔ و ڈپٹی ریفری ءِ فیصلہ ءِ سرا ہم کھلاڑی ءَ کہ استیں ہچ وڑیں گپ جنگ ءِ اختیار نہیں۔ بس شر لیب، شر۔ وت روکاں چی لوٹے تو؟ تو۔ چنڈی تو چی؟ ہاں؟ بس ٹھیک۔ کم کی بعد رننگ مننگ کنے بکن۔ ٹورنامنٹ ءِ توکا توجیل ءِ ہما سنگت کہ آہانی بلاہیں ہمراہداری و ہمے وڑا نظر آباد والی بال کلب ءِ سنگت بشمول مشترکہ باز بہترین انتظامات، زبردست انتظامات، یک کامیابیں ٹورنامنٹ ءِ رنگا کہ مرچی آئی ءِ سیمی دیم پہ دیمی بلوچ کاروان نصر آباد آئی ءِ دیما ملک آباد بالکل دیم پہ دیمی ءَ واسطہ تیار ایں و تمام تر تیاری مکمل بوتگاں۔ بالکل یک گونڈیں ساعتے ءَ پد مئے پرمڑائیں میچ بندات بی۔ اسلم، اسلم ءِ راستی نیمگا سائیڈ نٹا مرجان ءِ کشا۔ سردار ولید عبداللہ۔ گلجان گلی نیٹمین ءِ بہترین انداز بال ءَ چست کنگ ءَ۔ زوری شروع ءَ چہ گندگ ءَ اگاں دوئیں نیمگ ءَ ما اگاں بچاراں، نصر آباد بہ بی یا ملک آباد بہ بی۔ اچھا، کجا ٹیم بہ بی؟ نیٹمین ءِ جوانیں انداز بال ءَ چست کنگ ءَ۔ اسلم کہ وھد بال ءَ را خوبصورت انداز ءَ چست کو۔ نائب قومی۔ سنٹر ءَ چہ گلجان گلی اٹیک۔ نصیب خالی پہ مزہ بالا را۔ نپارا ماہڑی۔ سنٹر پوزیشن سینئر پلیئر گلجان گلی جوانیں انداز ءَ چست کنگا کامیاب بوتگا۔ گلجان گلی شاٹ ولید کامیاب نہ بو۔ بہترین اٹیک گلجان۔ کھلاڑی ءِ واسطہ باز مشکل پیداک۔ انچو کہ گوستگیں بالا سفیر ءَ مشکل پیداک کتگا خالد عبداللہ ءِ واسطہ۔ نیٹمین ءِ واسطہ لیب انتہائی اہم، خوبصورت انداز بال ءَ چست کنگ ءَ سفیر ءَ۔ خالد گل، خالد گل کامیاب نہ بوت، انداز غلط بوت خالد ءِ۔ بالا پشت کپا۔ سنٹر ہمے سمجھی کہ سائیڈ کک بال ءِ سر کئیت۔ باز انداز سائیڈ میں کتا بال ءِ سر رسیت نہ کن۔ بلال گولڈ۔ شجاع سائیڈ سنٹر ءَ چہ۔ اسلم سنٹر بیک پوزیشن ءَ چہ۔ سفیر کئی ودا یک پدا۔ ولید تنیگہ اے وھدا یرا سروس پوزیشن ءَ آرگ بوتا، خالق گل، خالق گل ءِ کراس بال۔ آئی ءَ اے وھدا کہ ہشتمی پوائنٹ ءَ را اسکور بورڈ ءِ سرا جوڑ کو۔ 4 پوائنٹ ءَ گوں ملک آباد لیب کنگا ایں۔ تو مخالف کنگا۔ اے رندا غلطی شاٹ۔ ملک آباد گیشتر کوشش کنگا کہ زخمی کھلاڑی ءَ سرا اٹیک کنگ بہ بیت۔ باز جوان کراس، بہترین کراس۔ نصراللہ کاڑو۔ اے رندا نکمین۔ سروسمین کامیاب نہ بوت۔ ہمراہ کوشش۔ کریم کہ بالرا مٹھا ما شپ شپ وشنا انشاءاللہ۔ واڑے بھیا۔ اسلم تو منیلا ترا پریکٹس ہست یا نا؟ تو پریکٹس کتا کہ نا؟ انا، من تقریباً 2 سال، 3 سال ما لیب جندی الگ کتا ہوتا۔ 2 سال بعد مرچی تو لیب کو، تو چی دیست لیب توکا، تو چی کمی ہستا؟ تئی ہما، تئی جندے جسمانی حوالہ تو دم برتگا کہ نا؟ بالکل دم برتگا، پرچی بغیر پریکٹس یا نبی آئی حساب، پیسرگی حساب لیب کت نکا مردم۔ بلے مرچی ماشاءاللہ تو باز وش لیب پیش داشت۔ تو دیما تو پریکٹس کنے، اگاں لیب کنے، اگاں اناں پدا ہمدا چی وتی لیب پدا ہما وڑا اگاں لیب نہ کنے؟ اناں، نی شوق ہستے پدا مرچی لیب بکیں۔ اچھا، مرچی ناصر آباد ٹیم چون تو دیستگا؟ آ چون ٹیم شمارا چہ سوائی ترا کہ شما مرچی دو شمارا برگ بوتے، آ ٹیم چون ٹیم یا؟ اے مارا چی چو خاص نہ یا، بلے مئے وتی پلیئرانی کمزوریانی وجہ باز، تو باز کمزوری ہستے، یک دومی بال و بگر و بدار، ہمے کمزوریانی وجہ ما برگ بوتی۔ ناصر آباد شاطری کھلاڑی کجام تک آنی لیب ترا دوست بوتا مرچیگیں لیب؟ یکی کالو بوتا اور دومی گولڈن، اے دوئینانی لیب منا دوست بوتا کہ سنٹر سائیڈ بوتا نٹ۔ سنٹر۔ شمئے مرچی کجام کھلاڑیاں شتر لیب کو مرچی نظر آباد نیمگا، شمئے نیمگا چی؟ مئے گل جان گلیا و ماسٹر احمد باز منت کو۔ منتوار اسلم۔ مہربانی۔ گلیں چاروکاں، مرچی مرحوم یار جان والی بال ٹورنامنٹ سیمی میچ ات کہ ناصر آباد بمقابلہ ملک آباد درمیان بوت و ناصر آباد اے دوئیں گیم پد ما پدا کٹتنت و مرچیگیں اے لیب وتی ٹورنامنٹ ناما کت و اے وڑا مرچیگیں میچ ناصر آباد ءَ یعنی سیمی میچ جیت کو و ٹورنامنٹ ءِ بانداتگیں لیب بوگا انت بالیچہ با مقابلہ مند درمیان۔ انشاءاللہ ما کوشش ہمے کنگا کہ ہر روز شمارا اے میچ ءِ ویڈیو پیش بداریں۔